des projets qui est annexé à la loi 1203. Et par voie de conséquence, c'est un chantier de construction, c'est les poussières, c'est les huiles des camions, c'est bon, plein d'aspects. Et son contenu, dans le cahier des charges, il doit réaliser des mesures d'atténuation. Il est tenu, par exemple, d'avoir un camion citerne pour faire le passage, pour éviter, pas le camion arroseur, c'est une infraction. Monsieur Faïs, je crois que M. Boulouzir, il a raison. En majorité, les chantiers BTP, les bâtiments échappent à, je ne vais pas dire à la législation, au contrôle. Voilà, toute la poussière, c'est des particules très fines, toute la poussière avec ces derniers vents, ils sont déposés à Casablanca. Les courants d'air qui passent de Mohamedia à Casablanca, toutes ces poussières, moi quand je me réveille, après c'était c'est-à-dire une semaine avant, la semaine précédente, il y avait quelques journées pluviales. Dans les sorties, on demande l'appui des autorités locales. Donc, c'est un puits d'oxygène, comme vous le savez, un puits d'oxygène. Il y avait un villa à Mohamedia que les anciens de Mohamedia connaissent bien, le villa du prince. Ah, c'est un patrimoine qui contient des arbres spécifiques. Bon, il n'existe plus. La question de madame. M. Soabé a annoncé tout à l'heure que vraiment les... Au Maroc, où quand le citoyen fait sortir sa poubelle avant ou après le passage du camion, il est verbalisé par la commune. Ce qui n'est pas appliqué au Maroc. Donc la commune elle est habilitée à verbaliser les gens par rapport des infractions par rapport à la pollution, rejet. On s'adresser directement à la gestion propre d'une collectivité territoriale par rapport à juste cet aspect-là. D'accord, juste. Donc, oui. mais l'aspect que ce sont des sociétés qui sont loin de la tradition et la culture marocaine, ça c'est autre chose. Parce qu'on se retrouve juste avec un directeur général qui se pointe dans une région, avec des directeurs au niveau de chaque commune, d'accord? Et ce directeur, il n'est que lui-même qui est étranger dans toute cette opération. Ce problème, c'est le cadre juridique et institutionnel qui a été bien et minutieusement étudié. C'est-à-dire que le cahier des charges qui lie la collectivité territoriale... Les poubelles qui sont sur la route, je veux bien. Quand ils dépassent leur... Moi, je pense que cette histoire que le camion passe devant les maisons, une fois, les bornes seront faites pour alléger un petit peu le travail. إلا كانت المسألة تتعلق غير بالمسؤولين وبالنخبة تنطرحوا سؤال واش البيئة هي غير ديال المسؤولية ديال المسؤولين وديال النخبة ولا أيضا ديال المجتمع المدني وديال عموم المواطنين والمواطنات. طبعا الحال هذا السؤال يعني كيبقى حسب الاهداف. طبعا كتشتغل بالسياسات العموميه بشكل عام وكتشتغل بالترافع من ضمن ما تشتغل عليه، ومن بين القضايا الاساسيه اللي كتهتم بها كاين قضيه البيئه. وكنذكر هنا بانه في سنه 2008 درنا يوم دراسي حول البيئه تحت شعار سلامه البيئه حق ومسؤوليه، وحضروا فيه المنتخبين، حضروا فيه الاحزاب السياسيه والنقابات وجمعيات المجتمع المدني ومجموعه من المواطنين والمواطنات، ويحمون مصالح جهات معينه ضد مصلحه المواطنين والمواطنات. طبعا بعد التقديم بالنسبه للمشاركه ديالي في هذا اللقاء كتتعلق بجوج ديال المحاور. المحور الاول هو الديمقراطيه التشاركيه والاشكاليات ديال البيئه والمجتمع المدني والبيئه والعلاقه ما بين الممثلين للديمقراطيه التشاركيه وممثلين ديال الديمقراطيه التمثيليه. هذاك ان في لا سوفرانتي ديال لي بيي الناس كيقرروا ثمنات وشحال يبيعوا. ويمكن غتجاوب بارسيالمون على هذاك الشيء اللي وقع من صغار في المحمديه، ملي كيكون التداخل ديال
المصلحه البيئيه مع المصالح الاقتصاديه مع المصالح الجيوسياسيه كيولي صعيب باش نقدموا البيئه ولا الصحه ديال الناس على المتطلبات الاقتصاديه والسياسيه وغيرها. وخير مثال هو تيغنشور. الصوره اللي تحت شنو كتوحي لكم؟ هادو ماشي نكازا، هادو شينوا. شنو كتوحي لكم؟ انا كنظن لا بوليسيون عندها واحد من المحاسن ديالها هي الديمقراطيه ديال عقلت واحد الوقت كنا كنسمعوا مدينه ضباب كانت هي لندن. الحمد لله ما بقاتش بوحدها، العالم كله اليوم غادي يقدر يتحول الى مدن ضبابيه كله كيصب في حاجه وحده، واننا اليوم كنخربوا العالم اللي حنا عايشين فيه. نمشيو لا برودكسيون ديليكتريسيتي ا باز دو شاربون. كنشوفوا كيفاش العالم كله اليوم كيستعمل تقريبا لو شاربون. يمكن الدوله الوحيده اللي هاربه من الشاربون هي فرنسا لان ولونجلتير. هذا لقاء انا كنظن كان لقاء ناجح على كل المستويات. الحضور كان وازن، المواضيع اللي تناقشت كانت في المستوى، التدخلات والتساؤلات الحمد لله كانت كتصب في اتجاه واحد، هو تحسين طريقه ولا طرق التعامل مع القضايا البيئيه داخل المدينه ولا على صعيد الوطن ولا على صعيد الدولي. اللي كيحز في الخاطر هو ان غياب لو تيسو ايكونوميك واندستريال ديال المدينه، خصوصا اننا كنعرفوا ان مدينه المحمديه ولا المنطقه ديال المحمديه تعد يمكن ثاني منطقه صناعيه ديال المغرب، وكان من المفروض بحال هذه البادرات ان الجميع يشارك بتلقائيه وبسعه صدر باش ندفعوا جميعا بعجله التنميه داخل المدينه ونعملوا على تحسين الظروف البيئيه داخل هذه المنطقه. فإذا كان شي نداء اليوم هو نداء موجه للشركات الصناعيه داخل المنطقه انهم مطالبون بالانخراط في هذه المسيره ديال تحسين الوضعيه البيئيه. وحاجه اللي يمكن سجلناها اليوم بارتياح عميق هو الانخراط ديال المجتمع المدني في القضايا اللي كتهم المنطقه لا من ناحيه التنمويه ولا من ناحيه البيئيه، ويمكن كاين بادرات اللي يجب تشجيعهم للدفع قدما بهذه المضامير. وكنظن هذه محطه يمكن تعتبر هي تدشين لمحطات قادمه ان شاء الله اللي يمكن نوضعوا فيها المشاكل العميقه اللي كتخبط فيها هذه المدينه هذه، ونحاولوا نناقشوها بطريقه علميه معقلنه بعيدا على ذيك التشنجات وبعيدا على العواطف وبعيدا على التفكير المنفرد والانفرادي.